السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. انبیاء کرام کی دعائیں. حضرت آدم علیہ السلام کی دعا. بسم اللہ الرحمن الرحیم. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. حضرت نوح علیہ السلام کی دعا. رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين الا تبارا. حضرت ابراہیم علیہ السلام کی دعا. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. حضرت یوسف علیہ السلام کی دعا. انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین. حضرت شعیب علیہ السلام کی دعا. ربنا افتح بیننا وبین قومنا بالحق وانت خیر الفاتحین. حضرت موسیٰ علیہ السلام کی دعا. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی. حضرت ایوب علیہ السلام کی دعا. انی مسنی الضر وانت ارحم الراحمین. حضرت یونس علیہ السلام کی دعا. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی دعا. ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرة حسنتا وقنا عذاب النار.